السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، اڄ میرے خیال اچ 2 تاریخ ہے، ݙوجھا مہینہ ہے، 2025 ہے۔ کل 3 تاریخ ہے تے ݙوجھا مہینہ تے 2025 ہے۔ ماشاءاللہ، ساݙی روانگی ہے۔ اساں دوستیں دا سارے دا تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ کہیں قسم دا حکم ہوئے پاکستان دا، بھراویں دی انشاءاللہ تعالیٰ خدمت دے حاضر ہے۔ کل انشاءاللہ تعالیٰ اتھوں ساݙی ولا واپسی ہے اپݨے اتھائیں اس میں وطن دے۔ انشاءاللہ تعالیٰ دوستیں نال پیار ونڈیسوں، محبتاں ونڈیسوں، زیادہ توں زیادہ ویڈیو شیئر کریسو۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے، کافی بندے ولا کوئی پراݨے ویڈیو لائی پن پہلے آلیاں، او ویڈیو بالکل فیک ہن۔ ہݨ جیڑھی اساں ویڈیو لیندے پیوں، ایویں بندے اندن شودے ولا ٹپ کھاندن، ولا واپس ول ویندن، اتھاں ملݨ دی خواہش رکھدن۔ اے یعنی کہ ساݙی ہݨ واپسی ہے، تاکہ ہر بندے دی ویڈیو وی پڄ ونڄے، اتھوں والے بندے وی ݙیکھ گھنن ساݙی ویڈیو۔ محبتاں ونڈیسو، پیار ونڈیسو۔ کل 3 تاریخ ہے، ݙوجھا مہینے 2025 ہے۔ انشاءاللہ تعالیٰ جدہ انٹرنیشنل ایئرپورٹ تے اساں لہہ ویسوں۔ محبتاں ونڈیسوں، تہہ دل کے سارے دوستاں شکریہ ادا کرنے، ٻہوں پیار ݙتے نے، محبت ݙتے نے۔ اساں بالکل تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ پورا مہینہ لئی ویندے ہیں، مہینے وچ کوئی ݙیہاڑا خالی کونا ہئی جیڑھا ساکوں دوستیں محبتاں نہیں ونڈیا ساݙے نال۔ پیار ݙتے نے، محبت ݙتے نے، پھل وی پویندے رہ ڳئے، سہرے پویندے رہ ڳئے، پھل سٹیندے رہ ڳئے، مٹھائی ݙیندے رہ ڳئے، سارا کجھ۔ سارے دوستاں دا بالجملہ شکریہ ادا کرنے ہیں۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ تے پوری ویڈیو ساݙی تہاکوں پتہ ہے، ݙیکھسو ساݙی فیس بک تے وی پیج بݨے ہوئے، یوٹیوب تے وی، تے ٹک ٹاک کوں فالو کریسو، محبتاں ونڈیسو۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔